سرائیکی وسیب دے میݙے سارے بھیݨ بھراویں کوں خوش آمدید، جتھاں رہو ہسدے وسدے خوش تے خوشحال رہو۔ اقرار الحسن دا ہک کلپ میݙے سامݨے آیا، جیندے وچ اوں سوال اٹھائے تحریک انصاف دے کارکنان دے سامݨے کہ عمران خان صاحب دے بارے تہاکوں کوئی نہ کوئی فیصلہ کرݨا پوسی، یا تاں عمران خان صاحب جاہل ہن، بے وقوف ہن، یا او منافق ہن۔ اے ݙو آپشناں ہن تہاݙے کنے، تساں آپ فیصلہ کرݨے کہ خان صاحب جاہل ہن یا منافق ہن۔ اور ایندے بارے چ تفصیل ݙسیندے ہوئے اے آکھے کہ خان صاحب 2022 کنے پہلے جݙاں تک انہاں دی حکومت قائم ہئی، او ہمیشہ فوجی جرنیلیں دی بڑی حمایت کریندے ہن، انہاں دے کردار دے حوالے نال بڑی انہاں دی مثبت گفتگو ہوندی ہئی۔ انہیں مشرف دے جیڑھا ریفرنڈم ہئی، اوندے وچ وی ووٹ ݙتے، انہاں دا ساتھ ݙتا ہئی۔ اوندے بعد جنرل راحیل شریف دی جیڑھے چیف آف آرمی سٹاف ہئی، تاں انہیں لانگ مارچ کیتا ہئی اور جنرل راحیل شریف دی انگلی دا انتظار کریندے رہ ڳئے ہن، اوندے نال خفیہ ملاقاتاں کریندے ہن۔ اور اوندے بعد جنرل باجوہ جس ٹائم آئے، تاں اوندے بارے وچ تاں خان صاحب بڑا، کیا آہدن، صدقے تے واری ویندے ہن اوندے اتے، اور ہمیشہ آہدے ہن کہ جنرل باجوہ جیہا جنرل تاں کوئی اڄ تک آیا کوئی نہیں، ایندے کنے وݙا جمہوری بندہ کوئی نہیں، اے ہر قدم تے ایں میݙا ساتھ ݙتے، اے جیڑھا میݙا ویژن ہے، جو میں سوچ کے حکومت وچ آیا ہامی، جنرل باجوہ اوکوں عملی جامہ پہناوݨ واسطے میݙا پورا پورا ساتھ ݙتے۔ تساں بے شمار ویڈیوز تے کلپس تے تہاکوں تقریراں خان صاحب دیاں مل ویسن، جیندے وچ عمران خان ہمیشہ جنرل باجوہ دی تعریف کریندا ہئی۔ لیکن جیویں ہی خان صاحب دی حکومت ختم تھئی ہے، خان صاحب دا نظریہ بدل ڳیا۔ خان صاحب آکھے جی جنرل باجوہ تاں ہک انتہائی سپر کنگ آدمی ہئی، ہک منافق آدمی ہئی، دوغلا آدمی ہئی، ہک کرپٹ آدمی ہے، اور پتہ نہیں کیا کجھ خان صاحب اوندے بارے چ آکھݨا شروع کیتے۔ نہ صرف باجوہ دے بارے چ بلکہ پوری اسٹیبلشمنٹ دے بارے دے وچ، اور جتنے وی جرنیل ہن ٻئے جیڑھے سینئر جرنیل فیض حمید کوں چھوڑ کنے، باقی سارے دے بارے خان صاحب دا رویہ جیڑھا ہئی، انہاں دی جیڑھی گفتگو ہوندی ہئی، او بڑی منفی ہوندی ہئی۔ اور خان صاحب ہمیشہ اے آہدے ہن کہ انہیں پاکستان کوں بڑا نقصان پہنچائے۔ او کہیں کوں ڈرٹی ہیری آہدے ہن، کہیں کوں میر جعفر تے میر صادق آہدے ہن۔ خان صاحب دا نظریہ ٹوٹل چینج تھی ڳیا۔ او سمجھ نہیں آندی، اگر تساں خان صاحب دی 2022 کنے پہلے دی گفتگو سامݨے رکھو اور اوندے بعد دی رکھو، تاں یقین نہیں آندا کہ ہک بندہ اتنی مختلف گفتگو کیویں کر سڳدے کہ او ہک جا تے لائی پیا ہوئے کہ جنرل باجوہ جیسا بندہ ہی کوئی نہیں۔ جنرل باجوہ میکوں مکمل سپورٹ کیتے اور او میݙے ماتحت ہے اور میں اوکوں جیڑھا آرڈر ݙیندا اوندے اتے او عملی جامہ پہنیندے، اوکوں اوندے اتے عمل درآمد کرویندے۔ اور ݙوجھی طرف او آہدن کہ یار اساں تاں کجھ کر ہی نہ سڳدے، اساں تاں بڑے بے بس ہاسے، جو آہدا ہئی، جو کرݨا چاہندا ہئی باجوہ کریندا ہئی، ساکوں آہدا ہئی ایویں کر تاں اساں اوویں کریندے ہاسے، او آہدا ایویں کرو تاں اساں ایویں کریندے ہاسے، اوندے بغیر تاں اساں چل ہی نہ سی سڳدے، ساݙا تاں ہک پارلیمنٹ دا ہک اجلاس نہیں تھی سڳدا۔ تے اے جیڑھی مختلف انہیں دی ہک سوچ ہئی یا ہک ڈیول پرسنالٹی تساں آکھ سڳدے ہو خان صاحب دی۔ تساں اگر ݙیہدے ہو کہ انسان جیڑھی سپلٹ پرسنالٹی ہوندی ہے کہ او کمرے دے وچ اوندی شخصیت کوئی ٻئی ہوندی ہے، او ہک دم کمرے توں ٻاہر نکلدے تاں او بالکل بدل ویندے، لڳدا ہی نہیں کہ او بندہ ہئی جیڑھا کمرے دے وچ ٻیٹھا ہئی۔ تے خان صاحب دے بارے وچ کجھ ایہو جیہا تاثر قائم کیتا ونڄ سڳدے کہ جس ٹائم او حکومت وچ ہن تاں او بالکل ہک مختلف ذہن رکھݨ والے انسان ہن، انہیں دی رائے بالکل مختلف ہئی، اور جیویں او حکومت توں اترن، جیویں انہاں دی حکومت ختم تھئی ہے، تو بالکل ہک مختلف انسان بݨ ڳئے، انہاں دی سوچ بدل ڳئی، انہاں دی نظریہ بدل ڳئی۔ او جیویں آہدن نا، حالات بدل ڳئے، جذبات بدل ڳئے، تے خان صاحب دے حالات ہی بدل ڳئے ہن، جذبات ہی بدل ڳئے ہن۔ جیڑھے خان صاحب دے قریبی لوگ ہن، خاص طور تے جیڑھے یوٹیوبر تساں اڄ کل ݙیہدے ہو، عمران ریاض، تساں اوندا اگر ایک کلپ ݙیکھو، تاں اوندے وچ عمران ریاض لائی پئے جی کہ اے جیڑھی فوج ہے، ایہو جہی تاں فوج ہی کوئی نہیں۔ ایندے دا خرچہ ہی کوئی نہیں۔ اے تاں ٻہوں تھوڑے پیسے دے نال اے اپݨی انہیں ساری ہک سٹرینتھ بݨائی ہے۔ پوری دنیا دے وچ ایں فوج دی کوئی مثال ہی کوئی نہیں۔ اور اوندے بعد او لائی پئے کہ اے فوج جیڑھی ہے، اے تاں بندے رکھیندی ہے، صحافی ہن پئے جیڑھے انہیں دی تعریفاں کریندن، انہیں کوں چا کے رکھیندن۔ مطلب تساں اے عمران ریاض دی گفتگو سݨݨ توں بعد تساں اے سوچ سڳدے ہو کہ اے بندہ کوئی سچا تھی سڳدے یا ایں بندے دے اتے کوئی اعتماد کیتا ونڄ سڳدے، ٹرسٹ کیتا ونڄ سڳدے؟ ہک صحافی جیڑھا ہوندے، اوندی سب توں وݙی خصوصیت اے ہوندی ہے کہ اوندی ڳالھ دے اتے اعتماد کیتا ونڄ سڳے۔ اگر ہک بندے دا اعتماد ہی نہ رہوے، اوندی گفتگو جیڑھی ہے او کجھ عرصے دے وچ مکمل طور تے بدل ویندی ہووے، تاں او بندہ جیڑھا ہے اوکوں کیویں اوکوں کوئی سݨ سڳدے، اوندے تے اعتبار کر سڳدے؟ تساں ݙیکھو اڄ عمران ریاض جیڑھی گفتگو کریندا پئے، ہو سڳدے 2 سال بعد او ایندے کنے بالکل مختلف گفتگو کریندا پیا ہووے، ہو سڳدے اوندی اپݨی رائے بدل ونڄے۔ اور ایں عرصے دے وچ او جیڑھا نقصان کر ویسی، اوندا شاید ازالہ کݙاہیں وی نہ تھی سڳدا ہووے۔ تے ایہو جیہے بندے جیڑھے ہن، اڄ او خان صاحب دے سب توں وݙے حمایتی ہن۔ تساں شہباز گل ݙیکھ گھنو، تساں معید پیرزادہ ݙیکھ گھنو، تساں اوریا مقبول جان ݙیکھ گھنو، اے سارے لوگ کون ہن؟ اے سارے لوگ او ہن جنہیں دی تساں گفتگو دے وچ پچھلے کجھ عرصے وچ زمین آسمان دی تفریق ݙٹھی ہوسی، فرق ݙٹھا ہوسی۔ تساں ݙیکھو چوہدری غلام حسین جیہاں بندہ جیڑھا عارف حمید بھٹی تھی ونڄے، صابر شاکر تھی ونڄے، اے کجھ عرصہ پہلے تک اے پرو آرمی سمجھے ویندے ہن، پرو اسٹیبلشمنٹ سمجھے ویندے ہن، انہیں دی پہچان ایہو ہئی، انہیں دے سارے تعلقات انہیں لوکیں نال ہن، انہیں لوکیں نال کھڑے تھی کے تصویراں چھکویندے ہن، کݙہیں آصف غفور نال ہوندے ہن، کݙہیں باجوہ صاحب نال ہوندے ہن۔ اور اے آہدے ہن جی کہ انہیں کنے بغیر تاں ملک چل ہی نہیں سڳدا۔ پاکستان دی بقا ہی ایندے وچ ہے کہ اے آرمی مضبوط رہ ونڄے۔ اور اڄ اے سارے لوگ جیڑھے ہن، اے مجاہد بݨ چکے ہن، اے نظریاتی اور انقلابی بݨ چکے ہن، اور اے فوج اور اسٹیبلشمنٹ دے خلاف 24 گھنٹے ٻہہ کے گفتگو کریندے ہن۔ پوری دنیا دے وچ اے ڈھنڈورا پٹیندے ہن کہ جیڑھی پاکستان دی فوج ہے، اے اپݨی عوام تے ظلم کریندی پئی ہے، آزادی اظہار دے اتے پابندی ہے۔ اور تساں ݙیکھو کہ اے لوگ ٻہہ کے ٻاہر جیڑھے دھرنے ہن یا ٻاہر جیڑھے ہن، او مارچ آرگنائز کریندے ہن فوج دے خلاف۔ اے لوگ کجھ عرصہ پہلے تک بالکل مختلف ہن عمران خان صاحب دی طرح، اور اڄ مکمل طور تے مختلف ہن۔ تے اقرار الحسن ہی ساری منظرنامے کوں ݙیکھݨ توں بعد اوں اے سوال کیتے کہ کیا خان صاحب جاہل ہن یا خان صاحب منافق ہن؟ تے میں اقرار الحسن کوں جواب ݙیوݨا چاہنداں، کیونکہ میکوں لڳدے تحریک انصاف دے جیڑھے کارکنان ہن، جنہیں کوں میں ذاتی طور تے سمجھینداں کہ اے وچارے ہک دنیا دے، پاکستان دی سب توں زیادہ جاہل قوم ہے۔ انہیں دی اپݨی سوچݨ سمجھݨ دی کوئی صلاحیت کوئی نہیں، انہیں دا کوئی ویژن کوئی نہیں، انہیں دا کوئی مطالعہ کوئی نہیں، کوئی سٹڈی کوئی نہیں، انہیں کوں تاریخ دا پتہ کوئی نہیں، انہیں کوں سیاست دے بارے چ کوئی آگاہی کوئی نہیں، انہیں کوں اے پتہ کوئی نہیں کہ پاکستان دے جیڑھے سیاسی رہنما ہن، او کتھوں انہیں دی سفر شروع تھیا اور او کتھوں تک پہنچے۔ انہیں کوں جو پٹی پڑھا ݙتی ویندی ہے، اے اوندے اتے اکھاں بند کر کے یقین کر گھندن، اور اے ݙیہدے وی نہیں کہ اڳوں کنواں ہے، کوئی گڑھا ہے، کوئی دریا ہے، کوئی سمندر ہے، اے چھلانگ لا ݙیندن۔ اور اے تساں ہک سیاسی پارٹی کوں شاید ایہو جہے لوکیں دی ضرورت ہوندی ہے، جیڑھے اوندے اتے اندھا یقین کریندے ہوندن، اندھی تقلید کریندے ہوون، اوندے کنے کوئی سوال نہ کریندے ہوون، اور سوال کرݨ دی انہیں صلاحیت وی نہ ہووے۔ اے جیڑھے تحریک انصاف دے جتنے کارکنان ہن، انہیں کنے تساں جواب منگدے پئے ہو، جواب تاں ٻہوں مشکل ڳالھ ہے۔ انہیں کنے تاں سوچݨ سمجھݨ دی صلاحیت ہی کوئی نہیں۔ اے تاں تہاݙی ایہو جہی ڳالھ گفتگو پوری سݨسن وی نہ، اور فوراً سکرول کر کے اڳوں نکل ویسن، اے بدل لیسن، کوئی ریل، کوئی تہاݙی ویڈیو جیڑھے سامݨے آسی، او بدل لیسن، او آکھسن، نہیں نہیں بھائی، اے تاں جائے ممنوع ہے، اے ایں جا تے اساں وڑنا ہی نہیں، کہ کہیں ساݙی سوچ نہ بدل ونڄے، کہیں ساݙا نظریہ نہ بدل ونڄے۔ تے اے لوکیں دے بارے تساں انہیں کنے سوال کریندے پئے ہو، تہاکوں جواب نہیں ݙے سڳدے، کیونکہ ایں قابل ہی کوئی نہیں۔ ہک برین واش کر ݙتا ڳیا انہیں دا۔ انہیں کوں سمجھ گھنو کھوپے پوا لیندے نا، جیویں کہیں جانور دے اڳوں، او بالکل سدھا ݙیہدے، اوکوں نہیں پتہ لڳدا دنیا دے وچ ایݙے اوݙے کیا تھیندا پئے، اوندی نظر ہک سائیڈ تے رہندی ہے۔ اور اگر اوندے اڳوں سبز پٹی، آہدے نا کئی جانور دے اڳوں نا اکھیں تے سبز پٹی ٻدھ ݙیندن، اور ایہو جہے جیندے اڳوں کوئی سکا گھاہ وی رکھ ݙیون تاں او سبز سمجھ کے کھاندے رہ ویندن۔ اے اس قسم دے جانور ہن، انہیں دی اکھیں تے پٹیاں ٻدھ ݙتیاں ڳئیاں ہن، اور اوں پٹی دے تھرو انہیں کوں صرف اوہو ہی نظر آندے جو اے ݙیکھݨا چاہندن، جو انہیں دے دل دماغ دے وچ ڳالھ ہے پئی، انہیں کوں صرف اوہو کجھ نظر آندے۔ انہیں کوں پوری دنیا دے وچوں صرف اوہے ڳالھ ہی سݨیندن جیڑھی عمران خان صاحب دے بارے چ ہوون کہ عمران خان تاں بڑا عظیم آدمی ہے، عمران خان جیسا کریکٹر دنیا چ کوئی کوئی نہیں۔ جیویں اڄ کل آہدے پئن جی کپل دیو آکھ ݙتے کہ عمران خان دا تاں لائف سٹائل ہی بڑا زبردست ہے، اساں تاں اوندی لائف سٹائل نال میچ ہی نہ سے کر سڳدے۔ خان صاحب دی تے مہربانی ہے، ساکوں آ کے سلام کر گھندا ہے۔ خان تاں اتنا عظیم آدمی ہے۔ اور خان صاحب دی اپݨی ویڈیو ݙیکھو، او آہدے جی میں تاں بے نظیر کنے ویندا ہم روٹی کھاوݨ واسطے۔ میں خود روٹی کھاوݨ، چنڳی روٹی اگر میں کھاوݨی ہوندی ہئی تاں میں بے نظیر کنے ویندا ہم آکسفورڈ دے دور وچ۔ اور او کرکٹر جیڑھا ہئی، جس ٹائم او کرکٹ ٹیم دا کپتان ہئی یا کرکٹر ہئی پیا، تاں کیڑھا کرکٹر ہے جیندا اے لائف سٹائل کوئی نہیں؟ ہاں، خان صاحب دی کجھ خصوصیات ضرور ہن، کیونکہ خان صاحب ہک ایمبیشیس آدمی ہن۔ خان صاحب دنیا دے وچ ٻہوں اڳوں بڑھݨا چاہندے ہن، ٻہوں ترقی کرݨا چاہندے ہن۔ خان صاحب دی ہک سب توں وݙی خامی یا خوبی اے تساں آکھ سڳدے ہو کہ او جیڑھے مقام تے کھڑا ہوندے نا، او سمجھیندے اے مقام تاں میرے قدمیں دے تھلے ہے، اے تاں بالکل میرے پیریں تھلے، ایندی کوئی اوقات، کوئی حیثیت ہی کوئی نہیں، او اوندے کنے اڳوں ݙیہدے۔ مگر ایویں تساں سمجھ گھنو کہ خان صاحب کرکٹ ٹیم دا کپتان ہئی، تاں اوکوں لڳدا ہے میں ورلڈ کپ جت ونڄاں تاں کمال ہے، ورلڈ کپ جت ڳئے، او آکھے میں شوکت خانم بݨا گھناں تاں کمال ہے، او شوکت خانم وی بݨ ڳئے۔ بے شک اوندے پچھوں ٻہوں ساری وجوہات ہن، ٻہوں سارے مددگار ہن اوندے، جنہیں انہیں دے خواب پورا کیتے، لیکن خان صاحب دا خواب پورا تھی ڳئے۔ وت خان صاحب آکھے میں سیاست وچ آ ونڄاں تاں سیاست وچ آ ڳئے۔ خان صاحب سوچے میں وزیر اعظم بݨ ونڄاں تاں وزیر اعظم بݨ ڳئے۔ وت او سوچے خان صاحب کہ میں لائف ٹائم واسطے وزیر اعظم بݨ ونڄاں، میں قائد اعظم بݨ ونڄاں، ایں ملک دا لوک میکوں قائد اعظم دے نام کنے یاد کرن، او سمجھن کہ یار ایندے جیہا بندہ ہی کوئی نہیں آیا، بھاویں میں کوئی کم نہ کراں، لیکن اے ہے کہ لوک میرے بارے چ رائے رکھن کہ عمران خان کنے عظیم آدمی کوئی نہیں۔ اور او سمجھیندا ہئی کہ میں ہݨ ایندے کنے اڳوں کتھائیں، ایندے کنے مزید اڳوں کوئی رستہ نظر آوے تے میں اتھاں لڳا ونڄاں۔ خان صاحب ہک ایمبیشیس آدمی ہن تے کرکٹ دی ٹیم دے جس ٹائم او کپتان ہن، اس ٹائم we تساں ݙیکھو تاں خان صاحب دے تعلقات بڑے امیر امیر لوکیں نال ہن، اتھوں دی خواتین نال ہن۔ او خان صاحب انہیں نال تعلقات رکھیندے ہن، تعلقات بݨائے ہوئے ہن۔ اے امیر عورتاں جیڑھیاں ہوندیاں ہن، او ہک سٹار دے، ہک نشہ تاں ہوندے نا، ہک سٹار کوں ملݨ دا خواہش تاں ہر کہیں کوں ہوندی ہے۔ خان صاحب سٹار ہن، اے لیکن ݙوجھے کرکٹر بݨ کے ملدے ہن انہیں لوکیں کوں تاں بڑے عزت احترام نال، جیویں ہک فین ملدے جی اپݨے کہیں سپر سٹار نال، کہیں سیلیبریٹی نال۔ لیکن خان صاحب انہاں نال تعلقات بݨا گھندے ہن، اے انہاں دی خوبی ہئی۔ خان صاحب انہاں خواتین نال، انہاں لوکاں نال تعلقات بݨیندے ہن اور انہاں تعلقات دا اڳوں فائدہ چاہندے ہن۔ جیویں تساں ݙٹھا ہوسی کہ وسیم اکرم آکھے کہ ہک عورت آئی ہے، اساں اتھاں موجود ہاسے، میں تے اعجاز احمد، خان صاحب کوں ہیلی کاپٹر وچ بٹھا گھن ڳئے، اساں وی انہاں نال لڳے ڳئے ہیں۔ ہک جزیرے وچ ونڄ کے اترے ہیلی کاپٹر، تے خان صاحب آکھے تساں اتھاں ہی رکو، میں ذرا اندروں تھی کے آندا پیاں۔ تساں آپ سوچ سڳدے ہو، تساں آپ جیڑھے مرد ہن، او خاص طور اندازہ لا سڳدے ہن کہ جس ٹائم ݙو چار دوست کتھائیں ونڄن اور ہک بندہ جیڑھا ہے او ٻئے دوستاں کوں ٻاہر کھڑا کر کے کہیں عورت نال اندروں لڳا ونڄے، تاں او کس واسطے ویندے؟ اوندا اندروں کیا کم ہوندے؟ اے ساری دنیا سمجھ سڳدی ہے، کوئی ایندے سائنس کوئی نہیں۔ لیکن ڳالھ اے ہے کہ خان صاحب جو لوکاں نال تعلقات رکھیندے ہن، او اپݨا لائف سٹائل بݨا کے رکھیندے ہن، کیونکہ او اڳوں ونڄݨا ہئی، او تعلقات لوکاں نال بݨا کے ہی اڳوں ونڄ سڳدا ہے اور او اڳوں ڳیا وی ہے۔ بہرحال، اے ڳالھ اڳوں تھی ڳئی ہے تے میں اے آکھݨا اے چاہندا ہاں کہ خان صاحب دے بارے جو اقرار الحسن سوال کیتے کہ خان صاحب منافق ہن یا جاہل ہن، میں اقرار الحسن صاحب کوں جواب ݙیوݨا چاہندا کہ اقرار الحسن صاحب، خان صاحب جاہل وی ہن تے خان صاحب منافق وی ہن، خان صاحب جھوٹے وی ہن، خان صاحب ہک مینیپولیٹر وی ہن۔ خان صاحب پوری، انہاں دی سیاست تساں ݙیکھ گھنو، او جوڑ توڑ دے اتے بݨی ہوئی ہے۔ انہاں دی ساری جیڑھی ہک سیاسی ساکھ ہے، او کہیں نہ کہیں دی ایݙے اوݙے جوڑ توڑ کر کے بݨائی ہوئی ہے۔ خان صاحب دی پوری زندگی حساب دی گزری ہوئی ہے۔ خان صاحب تاں زندگی دے وچ کرکٹ چھوڑی تے انہیں ہک روپیہ نہیں کمایا انہیں، لیکن انہیں جوڑ توڑ کرݨ دے او ماسٹر ہن۔ انہیں جوڑ توڑ کر کے اچھے اچھے شادیاں کیتے ہن، انہیں کنے فائدے چاتے ہن، ولا طلاقاں ݙتے ہن، وت فائدے چاتے ہن۔ خان صاحب وݙے لوکیں کوں ڳالھ کڈھی ہے اور ڳالھ کڈھ کے وت انہیں کنے فائدے چاتے نے۔ کہیں دی تعریف کیتی نے تاں وت فائدہ چاتے نے۔ یعنی علیم خان کنے جدوں تک پیسے ملدے رہ ڳئے تاں انہیں آکھے جی کہ ݙیکھو، اے تاں بڑا ایماندار آدمی، شوکت خانم دا سب توں وݙی ڈونیشن ݙیوݨ والا بندہ ہے۔ علیم خان تاں بڑا ہی اچھا آدمی ہے، زبردست انسان ہے، اوندے بارے چ لوک پتہ نہیں کیوں ایہو جہی ڳالھ کریندے ہن۔ وت خان صاحب جݙاں علیم خان کوں کڈھے پارٹی دے وچوں، وت وی فائدہ چاتے اور آکھے ݙیکھو جی، کرپشن کریندا پیا ہے اور او کرپشن کریندا پیا ہے، میں پکڑ گھدے، حالانکہ میکوں ڈونیشن ݙیندا ہئی، میکوں اتنا فائدہ پہنچیندا ہئی۔ ݙیکھو میں او کڈھ چھوڑے، واہ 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 تھی ڳئی۔ ہر طرف لوک آکھے کیا بات ہے جی، خان صاحب تاں اپݨے سب توں وݙے ڈونر کوں کڈھ گھدے۔ ایویں تساں ݙیکھ گھنو کہ خان صاحب جہانگیر ترین کوں استعمال کیتے، اوندے کنے فائدہ چاتے بھرپور، ولا اوکوں پارٹی چوں کڈھے نے وت فائدہ چاتے سی کہ ݙیکھو جی میں اپݨے بندے کوں کڈھ چھوڑے۔ اے بندہ جیڑھا ہے نا، ایکوں نااہل قرار ݙے ݙتے عدالت، تے میں ایکوں پارٹی چوں کڈھ ݙتے۔ خان صاحب دی پوری لائف ایویں ہے۔ ماجد خان کوں کرکٹ گھن کے آئے، او ماجد خان کوں ٹیم وچوں کڈھایا، واہ واہ بھائی کیا بات ہے۔ خان صاحب تاں بالکل اپݨے بندے دا وی، اپݨے کزن دا وی اوں نہیں خیال کیتا۔ خان صاحب او کڈھ چھوڑے۔ خان صاحب پہلے استعمال کریندن، وت ٹشو پیپر طرح استعمال کر کے اوکوں سٹ ݙیندن۔ اے خان صاحب the history ہے۔ ایویں ہی انہیں باجوہ کوں استعمال کیتے، ولا ٹشو پیپر دی طرح اوکوں کڈھ چھوڑے نے۔ ایویں ہی اوں فیض حمید کوں وی استعمال کیتے، ایویں اوں ساری پوری زندگی ایویں استعمال، اوں جمائمہ کوں وی ایویں استعمال کیتے۔ او جمائمہ کوں اوندے نال شادی کر کے پوری دنیا دی مرکز نظراں وچ آ ڳئے کہ یار عمران خان نال جمائمہ گولڈ سمتھ دی بیٹی شادی کر گھدی، کیا بات ہے، کتنا وݙا آدمی، پتہ نہیں کیا ݙے گھدے۔ او جس ٹائم اوکوں چھوڑے سی تاں اوندا وی فائدہ چاتے سی، او ڈبل ٹرپل فائدہ، دنیا دے وچ وی فائدہ، پاکستان دے وچ وی، کہ ݙیکھو جی میکوں طلاق ݙیوݨی پئے ڳئی، انہیں لوکیں نا جمائمہ دے اتے کیس بݨا ݙتے ہن تے جمائمہ اتھاں رہ نہیں سڳدی، لہذا او طلاق گھن کے چلی ڳئی۔ خان صاحب دی پوری زندگی اے جوڑ توڑ دے اتے ہی گزری ہے۔ خان صاحب آپ ٻیا کچھ نہیں کیتا، خان صاحب جوڑ توڑ کرݨ دے ماسٹر ہن، اور او اڄ وی ساری دنیا کوں پتہ ہے کہ خان صاحب جیکوں استعمال کریندے پئن اور او کسی ٹائم we اوکوں او ٹشو پیپر دی طرح استعمال کر کے چھوڑ ݙیسن۔ میں تہاکوں اڄ ݙسیندا پیاں، تساں آہدے ہو جی جیڑھے لوک آہدن خان صاحب دا بڑا نظریہ ہے، خان صاحب دے نظریہ دے اتے اساں چلدے پئے ہیں۔ خان صاحب دا کوئی نظریہ کوئی نہیں۔ خان صاحب دا 2022 کنے پہلے ٻیا نظریہ ہئی، خان صاحب دا 2013 کنے پہلے ٻیا نظریہ ہئی۔ تساں ݙیکھ گھنو نواز شریف دے مائک ٹھیک کرݨ والا، کالر دے اتے ٹھیک کرݨ والا کون ہئی؟ عمران خان ہوندا ہئی۔ خان صاحب جتنیاں نواز شریف دی تعریف کیتی ہوئی ہے، اتنی خان صاحب نواز شریف دے کہیں قریبی آدمیاں دی تعریف نہ کیتی ہوسی۔ خان صاحب جمہوریت دا سب توں وݙا چیمپئن نواز شریف کوں آہدے ہن۔ خان صاحب تاں نواز شریف دے پچھوں چلدے ہن، اوندے کنے ٻہوں وݙی ڈونیشن گھندے ہن، اوندے کنے اوں شوکت خانم ہسپتال بݨوائے۔ لیکن ولا جس ٹائم انہاں کوں لڳے کہ ہاں یار ہݨ وقت آ ڳئے، ایکوں چور چور کر کے میں فائدہ چا سڳدا، تاں اوکوں چور ڈاکو کرݨ لڳ ڳئے۔ خان صاحب دی تاں اے پوری زندگی تساں سٹڈی کرو، ایہو تہاکوں نظر آسی۔ خان صاحب جھوٹے وی ہن، خان صاحب منافق وی ہن، خان صاحب جاہل وی ہن۔ اور بدقسمتی اے ہے کہ اے ساری خصوصیات انہیں اپݨے جیڑھے ورکر ہن، تحریک انصاف جیڑھے کارکنان ہن، انہیں دے وچ وی پیدا کر ݙتی۔